الائي ڪيڏانهن هليو ويو حوالي. چيومانس به ته چريو ڌاتور نه پي تڏهن به نه مڙيو. الله ڪري شهر ڏي نڪري ويو هجي. اڙي گوٻاٽا خير اٿئي؟ ڪيڏانهن پيو ڌڪا کائين؟ مبارڪ ڪونه ڏيندين ڇا؟ اڙي حواليء کي پيو ڳوليان هلڻ. ماڻهو ڪندا آهن پهلواني جا مقابلا، هن وري نشي سان ڪيو مقابلو. اڄ ته با حد ڪري ڇڏي اٿس. چريو ڌاتورو پيتس چريو ڌاتورو. توکي وري ڪهڙي مبارڪ ڏيان. ڪهڙو وري تون عمرو ڪري آيو آهين. اڙي مان ويو هوس لاهوت ڪرڻ لاهوت. پر پوء وڃي واٽ تي سوچ ڪيم ته پري ته گهر ۾ اڪيلي هوندي، ان جي ڪري موٽي آيم. پر مون کي اها خبر آهي ته حوالي ڪٿي آهي. لڳي شرط؟ اڙي هلڻ شرطي، شرط حرام آهي. ها، اڙي باقي تون حلال آهين. ڪڏهن صابڻ سان منهن ڌوتو اٿئي؟ اڙي مان ته چوان ٿو ڪڏهن منهن تي ميٽ به نه مليو هوندئي. لڳي شرط؟ ڇڏ جهيڙي کي هلڻ، ڇڏ جهيڙي کي. پر هاڻي تون اهو ٻڌاء ته تو حواليء کي ڪٿي ڏٺو آهي؟ حوالي وڏي روڊ تي وڏي بس ۾ چڙهي هليو ويو ۽ خبر اٿئي خوباٽا چوي پيو ته وڏي ريل گاڏيء ۾ چڙهندس ۽ چنڊ تي ويندس. هن مهل تائين ته هو چنڊ تي پهچي ويو هوندو وا لڳي شرط. ها مطلب ته چريو ڌاتورو کٽي ويو. حوالي جو دماغ ويو ٻير تي چڙهي. هاڻي ته پنهنجو نالو ئي وسري ويو هوندس. جيڪڏهن ريل گاڏيء تي چڙهيو ته سڄي عمر ڳوٺ هٿ ڪونه ايندس. ته پوء وڃي ڳولي حواليء کي. چڙهي وڻ تي ڪونه ٿو سگهي، وري چنڊ تي چڙهندو. هل رستو ڏي. ڪيڏي دير ڪري ڇو ٿا يار اچو هو ڪيڏي دير ڪري ڇو ٿا يار اچو ڇو ٿا نه ڏيکاريندم ڪنهن کي به منهن. ڪير آ؟ ڪهڙا پٽڪا پايان مان؟ ڪهڙا سينگار ڏنم ڪنهن کي منهن ڏيکارڻ جي لائق ته رهيم ئي نه پر اهو ٻڌ تون ڌنو ڌوٻيء جو نوڪر آهين نه؟ لڳي ته مون کي تون به نوڪر ٿو. ڀلا منهنجي روزيء تي لت ڏيڻ آيو آهين ڇا؟ خبردار! ڳالهاء تميز سان، ها. مرندي مري ويندس، تميز سان به ڪونه ڳالهائيندم، اخلاق سان به ڪونه ڳالهائيندم، ڇو جو انهن ٻنهي ڀائرن سان منهنجي پوي ئي ڪونه. پر تون آهين ڪهڙي باغ جي موري؟ ڏسڻ ۾ ته ماڻهو آهين، پر لڳين ته الائي ڇا ٿو؟ سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.